كلاتنا تطويلنا دويلنا نتوما ببيتنا زلنا دماك تنتريفن زلوا دقائق بصولوت كنحلفن إنا مزمران نازمرو النصليو أرست صولوت كهلونا زاجيت دقنا خصليات أنيحن بزعبا مدرنا بزعبا إيرترا بزعبا إثيوبيا بزعبا أمريكا زلنا يعدي زخون زلو أب كبابينا نريو زلنا بصولوت زشنف كنتاتيو لذي تسألينا نزنا جرزا الشنيفنا خنوص ترداينا إلشاداي زخونه كل خالق زيابير قصو دلينا يسمت يخرج عنا زخل أملاخ يكبرنا أملاخ يخون مزمران نقدميت كتمت يخون كبرنا قويتا يخون عبيرنا نقرب دقائق بصولوت منفس كوينا نسألنا حينا كبرنا قويتا Jesus እግዚአብሔር ሃሌሉያ እግዚአብሔር ያባኻ እዊ ኣለኹ ከይመለስካለይ ስቕም ተበልካ ኣነ ነቶም ናብ ጉድጓድ ዝወርዱ ኸይመስልሲ ወኸውሐይ ኣይትጸመመኒ እዳወይ ናብ ቅድስተ ቅዱሳንካ ኣልዒለ ናባኻ ክምህለል ከለኹ ንድምፂ ጸሎተይ سمعيو نهزب خاد حنو نرست خادم ما باركو قواسيوم نحوارو خاات الروم
كترهرحلو
ቸርነትك يا أملاخنا أعنتنا نبخان العلال لنا እግዚአብሔር ዝገጢሙና ዘሎ ኩሉ እግዚአብሔር ትሪዮለኻ ካብ ሓይልናን ካብ ዓቕምናን ንላዕሊዩ እግዚአብሔር ምሕረት ክትገብረልና ዓመታት ሓሊፉ እግዚአብሔር እሕና ድማ ተጸቢና ረሃዋ ግና ክሳብ ሕጂ ኣይረአናን እግዚአብሔር በደልና ብዙሕ እዩ ኣበሳና እግዚአብሔር ተዓዛዘረ እዩ በዲልና ኢና ኣብ ቅድሜኻ ንምካሓሉ ጽድቂ ወላ ሓንቲ ይብልናን ብሓጢኣትናን ብሓጢኣት ኣቦታትናን ብሓጢኣት ኩሉ ህዝቢ ንእመን ኣሎና نملس اللونا قصنا نبخان ملس اللونا እግዚአብሔር وقويتا محرت غيركا تتعارقنا نمدرنا تتعارقا نهزمنا تتعارقو وእግዚአብሔር تنفاسون عقلون طبيبو نغزي نوحيو متنفاس سئينو أبرعوت እግዚአብሔር أبارنت أرعوت حارنت زي بلو لو مبات وقح صباح بات حيشنا بلي أبوتاتنا حليفهم إحنا ون እግዚአብሔር አይራውናን ደቅና ድማ ርኪቦም እግዚአብሔር ዘይጠመት ካናስ አበሳናዩ ራዋ ዘይራናስ ንሕና ኢና ንስኻ ጻድቕ ኢኻ እግዚአብሔር ጎይታ ሰራዊት ሕጅግና ብጽድቅ ፍረደልና زلالم دو تقيميها زلالم دو تقوهيها زلالم دو تقطعيها እግዚአብሔር نسأللونا لومي نسأل ماتنا تقيرو نقفعتات كله دو كتبلو እግዚአብሔር ፍልሕኸተው ጻልና ምሕረት ጌርካ ክትበጽሐና እግዚአብሔር ዘመን ረህዋ ክትምጻልና زمن سلام كتمصالنا أبكرنا أفريقيا تلعيلو زلو حوي እግዚአብሔር قويتا سراويت أبو مايكا ختفسسلو ختهدو معاد كتقرورو እግዚአብሔር قويتا سراويت أبو موت يأكل كتبل من ساعات كدنقصلهم እግዚአብሔር نعررن نتيتن نقيناتن እግዚአብሔር نموتن أبرغان وእግዚአብሔር أبيتن زساقيو زلو እግዚአብሔር أملاخنا كدنقصلهم معرت كتقبر إذا تسلم دمنا انتلتيلو زلونا يمكرا دمنا أف كتبلو እግዚአብሔር قويتا سراويت أبو نيرترا سلام إثيوبيا سلام محرت نزه حزب زيك تقبرلو እግዚአብሔር لسودان سلام وእግዚአብሔር نسأل لنا እግዚአብሔር رحرويخا نزملسوخا تملسيخا قزكان زدليو تركبلهم يخا كم قالكا يخا أنت نايكيدان أملاخ إذا مكرانا سكالي لكوينو عيريخا እግዚአብሔር كبيديو قبيدونا تسفانا أن تسنقغي እግዚአብሔር سغيلكا يترأينا زينو يحيو እግዚአብሔር حنتقال انديات أخلقك حنتقال زيت الزارب ناغان تاي چنقك اتو أبزبوت هذي እግዚአብሔር مزات ألقا اتو كنتاتنا እግዚአብሔር لوت كنتات مدرنا لوت كنتات حزبنا لوت كنتات حزب إثيوبيا لوت زمن سدت እግዚአብሔር ሕፃናትን ቆልዑና ንስትን አዴታትን እግዚአብሔር
ጥሜት መከራ بموت እግዚአብሔር ዝበጽሖም ዘሎ ስቃይ ትሪኦ ኣለኻ እግዚአብሔር ምሕረት ግበር ብምሕረት ምጽአና እግዚአብሔር ስቃይ ትበል አንተ ረድኤትና ስቃይ ትበል ረድኤተይሲ ካብቲ ሰማይን ምድርን ዝገበረ እግዚአብሔር እዩ ካብ ኣኽራን ኣይመጸንን እዩ ካብ ዓበይቲ ኣይመጸንን እዩ ካብ ሰበስልጣናት ኣይመጸንን እዩ ካብቲ ሰማይን ምድርን ዝገበረ እግዚአብሔር እዩ ረድኤተይ ከም ዝበለ እግዚአብሔር ረድኤትና ንስኻ ኢኻ ረድኤት ካብ ሰማይ ንደልለና ረድኤት ካብ ላዕሊ ንደልለና ምሕረት ካብ ላዕሊ ንደልለና ፈውሲ ካብ ላዕሊ ንደልለና ምድሓን ካብ ላዕሊ ንደልለና ካባኻ እግዚአብሔር ኢድ ሰብ ዘይብሉ ንስኻ ተኣምራት ገባሪኻ ተኣምራት ግበረልና أدنغنا إدنا أب أفناخ سعن نقبر كسعن نقرم كم كتبت عيني اكتياب هير قوي تسراوي تابو نزقنا تاتزيك تلوت ألنا اكتياب هير زمن سحا زمن عللتا زمن سلام كتقبرلنا ناتكا نفاس كنفسلنا نفاس سلام كنفسلنا نفاس برغت كنفسلنا واكتياب هير نفاس دحان كنفسلنا برغت كمسلنا مكرانا خسعن نرسع كم تتات انستي مسقلة لوات مسحممت ولودا مسحقفت مكرات رسع اكزيابهير مكرنا رسعنا اكزيابهير من لا شابنا قويتا نعخان تقبل لنا قويتا نعخان تقبل لنا من كقوم ما بخاب كدميخا حاجات انت تتصبات سبكاس واكزيابهير من يابكد ميخاص عدق زخونه واكزيابهير افردخا اكزيابهير قنعخا حاجات هاي تتصباصب اكزيابهير محرت كاي قدم اكزيابهير انت تتصباصب كالناس من كقوم انت تتصباصب كالناس حاجاتنيا تاتينا واكزيابهير انت تتصباصب كالنا موت يزقبانا نحنا كنا ندللنا بمحرت كاخت مسنا تاسناي املاك تبرهان زغونك املاك بمحرت نصانا لقيم سياكل بل زيابهير ياكل بل زيابهير نتزت فق ملآخ سيفكا أبسقبا ملسا ياكل كم زبالكا زيابهير بزمن داوي حجد ماك زيابهير اتو سيفا بوتوخ ملس اتو سيفا أبسقبوخ ملس ياكل كتبل زيابهير قويتا سراويت بسم يسوس كريستوس نسأل لنا قويتا نتي من تانا زموته يوتو زحلفه التحردقن شال يسوس كريستوس بول بتنا تسم بس بمدحان يناسم بيسوس كريستوس بتتبجاو يناسم بيسوس كريستوس نمتسألونا بصدقنا يكونن بود أملاخ بشمو نمتسألونا እግዚአብሔር سمعنا سمعنا እግዚአብሔር عنا قويتا سقاي تبل እግዚአብሔር سقاي تبل كم سباي تخون نسقا سقن تبل كاس أبيدا خنكين تسفانا دامن يو እግዚአብሔር نسقا ديكون كان سقاي تبل እግዚአብሔር رديتنا أملاخنا نسقاي خارد عنا እግዚአብሔር رد عنا وእግዚአብሔር زعوره لبنا ينقستات نسقا برهايو أمرو ما برهايو مستوعالهم كفتهم مستوعال مراحتي كفت عددات سلا سيطان يخونو سيطان يجزايهم منفس كا يجزايهم منفس سلام يجزايهم منفس فقري يجزايهم منفس فتحي يجزايهم منفس اغان انتخاباتهم يوصا منفس علمات يوصا منفس قرحنتي يوصا منفس عقرقر كباتهم يوصا منفس وق كباتهم يوصا منفس سلام منفس فقري ناتكا منفس يجزايهم يمان مرحيهم እግዚአብሔር لبنا قستات
أبكر ميخا خمو حيزيو أنت دليخان يمان تدليخان تأقام تملسويخا لبوم نابكن عنا ملسو لبوم ناب صدق ملسو لبوم ناب حق ملسو باسم يسوع كريستوس لما راح تنزل لنا እግዚአብሔር لبوم وእግዚአብሔር ناب فردي ناب كنعنا ناب صدقي أبيلك ملسو እግዚአብሔር أجزايو እግዚአብሔር አውያት ናስማ ሰዓይ ትበል እግዚአብሔር ምንትቶም ህፃናት ምንቶም ጥብ ዘይሓደጉ ምንትቶም ክፉእን ጽቡቕን ምፍላይ ዘይከኣሉ ኣብ መንገድን ኣብ በረኻን ከርተት ዝብሉ ምንትቶም ህፃናት እግዚአብሔር ምንትቶም ገለ ዘይፈልጡ ምሕረት ክትገብር اسم يسوع كريستوس نصلي لنا قويتا ኢየሱስ ክርስቶስ ተማለሎምን ለዘላለም ሕያውዩ ጸሎት ናብ ሰማዕ አምላኽ ቀሪብና ኣለና ክንጽልይና ዘለናዮ መንፈስ ኮይና ብዛዕባ ኤርትራ ብዛዕባ ኢትዮጵያ ብዛዕባ ዛንብረላ ዓለም ዩናይትድ ስቴትስ ኦፍ አሜሪካንስ ክንጽልይና እግዚአብሔር አምላኽ ኣብ ሰማይን ኣብ ምድርን ዝመስለካ የለን እስኻ ሰማይ ሰማያት ፈጢርካ ምድሪ ድማ ደቂ ሰባት ሂብካያ ቅዱስ እግዚአብሔር አምላኽ ንኤርትራ ኣብ ቅድሜኻ ነቕርባ ኣለና ቅዱስ እግዚአብሔር ንመንግስትን ንህዝብን ንሰራዊትን ኣብ ቅድሜኻ ነቕርቦም ኣለና ቅዱስ እግዚአብሔር ብክቡር ወድኻ በኢየሱስ ክርስቶስ ስም ሃገረ ኤሪትራን ህዝባን ብምሕረትካ ክትክልላ መንፈስካ ቅዱስ እግዚአብሔር ክትወርሳ ንጽልይ ኣለና ወይታ ሰራዊት ናይ ሰላም አምላኽ ሰላም ትህብ ዕረፍቲ ትህብ ቅሳነት ትህብ ንስኻ ኢኻሙ ቅዱስ እግዚአብሔር ብክቡር ወድኻ በኢየሱስ ክርስቶስ ስም ናብ ምድሪ ኤርትራ ብምሕረትካን ብሰላምካን ብፍቕርኻን ሕለፍ ቅዱስ እግዚአብሔር ውግእን ወረ ውግእን ሰበረልና ክፉእ ጸልማት አጋንንቲ ውቕዓልና ቅዱስ እግዚአብሔር አምላኽ እስኻ ንሰይፋት ተቀራስሞ አርዑትና ውግእ ተሰባብሮ ንስኻ ኢኻሙ ቅዱስ እግዚአብሔር ኢድካ ይዘርጋሕ ብርሃንካ ይብራህ ሰላምካ ይፍሰስ ዕረፍትኻ ይፍሰስ ቅዱስ እግዚአብሔር ረድኤት በረኸትካ ኣብ ምድሪ ኤርትራ ይፍሰስ እትናትካ ረድኤት ይሕለፍ ቅዱስ እግዚአብሔር ንሃገረ ኤሪትሪያ ንህዝባን ንመንግስታን ንሰራዊታን ቅዱስ እግዚአብሔር ብምሕረትካ ኣብ ማእኸሎም ሕለፍ ቅዱስ እግዚአብሔር እስኻ ሰናይ አምላኽኻ
مسغانان أملخون نعخان هبك لنا قدوس እግዚአብሔር كبر نبلك لنا نايسغا لبس كله أملاخ زغونكا قدوس እግዚአብሔር أجون نعخا حلفنا نهبالنا تناتك فقاد تناتك حساب يفتم تناتك علامة بملآت يفتم نإيرتران نهزبان نعخا حلفنا نهبالنا وكبرو الدغاب إيسوس كريستوس سم قدوس እግዚአብሔር نهاجر إثيوبيا أبقدميها نقربالنا قدوس እግዚአብሔር أملاخ أمدري إثيوبيا بمحرت كان بسالخان كتحلف نصلي علينا قدوس እግዚአብሔር أملاخ كمدري إثيوبيا وجئن ورا وجئن كترحقو سلام كاخفسس أمدري راهوان كسانتن كخون قدوس እግዚአብሔር نصلي علينا ويتا سراويت كله أبقدميها استقلعي كابا استسور يلن برهان كانت تسألمات رحقو برهان كابتا مدري يبره وقئن ورا وقئن عليتا وقتلتن قدوس እግዚአብሔር سدتن أبتا مدري فسيسولو قدوس እግዚአብሔር نهاجر إثيوبيا تملكتا እግዚአብሔር بعين غار أيا محرت كا يفسس إدكا يزرقح قدوس እግዚአብሔር أملاخ يأكل بل الصغار قدوس እግዚአብሔር يأكل بل سلام أمدري إثيوبيا يخون سلام أمدري إثيوبيا يفسس قدوس እግዚአብሔር نتخفو حيل ختهارمو نتدم ستي غانين كتسبرو قدوس እግዚአብሔር نصلي علينا وغويتا سراويت إدكا يزرقح محرت كا يفسس وغويتا سراويت أب إثيوبيان أب حزب إثيوبيان أب حزب إيرتران أب إثيوبيان أب منغست إثيوبيان أب منغست إيرتران سلام كاملي وخملا نصلي علينا وغويتا سراويت ناي سلام أملاخيخا قدوس እግዚአብሔር نسخات شيم نسخات ورد قدوس እግዚአብሔር أملاخ نحنا كم قالكا نجستات صليو نافلطت حق خبصحو خمس بالكانا እግዚአብሔር أملاخ نافلطت حق خبصحو سلام كامولو خون عرفتها مولو خون نخلتي أنا هاجرات قدوس እግዚአብሔር عرفت ختهبن سلام كتهبن قسانات كتهبن قدوس እግዚአብሔር نصلي علينا كفو مخرا أغانن تزبله كله خسبر نصلي علينا قدوس እግዚአብሔር إيست أفريكا بسلام كتملأ قدوس እግዚአብሔር نصلي علينا جيبوتي بسلام كتملأ الصوماليا بسلام كتملأ السودان بسلام كتملأ قدوس እግዚአብሔር ساو السودان سلام كتكون كينيا سلام كتكون تنزانيا سلام كتكون قدوس እግዚአብሔር معالو غاندا سلام كهونا نصلي علينا هو قدوس እግዚአብሔር ناي سلام أملاخيها بسلام كا لإيست أفريكا بصحيا ناي سلام نجوس نسخة إخا سلام أمدر تهب نسخة إخا قدوس እግዚአብሔር سلام كا يفسس سلام كا يورد قدوس እግዚአብሔር نتا أهجورتي سلاما يبزح قدوس እግዚአብሔር عرفتا يبزح قدوس እግዚአብሔር نتهزب السلام نمنقستات سلام كسانات عرفت خون قدوس እግዚአብሔር منفسكا يفسس إلكا يزرقع مخر أغانن تزبل خلو يسبابر مخر ديابلو زبل خلو يودق غويتا بإيسوس كريستوسم فقاركا زبل سناي موت سناي زبل يفسس قدوس እግዚአብሔር نعها حلفنا نهبالنا بخبر ودخا بإيسوس كريستوسم آمين بزعبا نبر الله دما نياتر ستيس اوف أمريكان كنصلينا እግዚአብሔር أملاخ كبصحا እግዚአብሔር إدو كزرقح نتوم مراحتي
ክንጽልይና እግዚአብሔር መንፈስ ቅዱስ ኦ ቅዱስ እግዚአብሔር ንዋይት ሃውስ ንሴኔት ንሃውስ ንሱፕሪም ኮርት ቅዱስ እግዚአብሔር ንፔንታጎን ቅዱስ እግዚአብሔር ንጽልይ ኣለና ኦ ጎይታ ሰራዊት ናይ ሰላም አምላኽ ንስኻ ኢኻ ቅዱስ እግዚአብሔር ናይዛ ምድሪ መራሕቲ እሳቶም እዮም ኦ ጎይታ ሰራዊት ኣብ ማእኸሎም ክትሓልፍ እቲ ሰናይ ዘበለ ክገብሩ ቅዱስ እግዚአብሔር እቲ ሰናይ ዘበለ ባእታቶም ክሓልፍ ኦ ጎይታ ሰራዊት እዛ ነብረላ ዘለና ምድሪ እግዚአብሔር አምላኽ ብብርሃንካ ዳግም ክትሪኣ ንጽልይ ኣለና ጸልማት ካብዛ ምድሪ እዚኣ ክርሕቕ ቅዱስ እግዚአብሔር ካብ ውድቀት ክትድሕና ቅዱስ እግዚአብሔር ንጽልይ ኣለና ኦ ጎይታ ሰራዊት እዛ ምድሪ እዚኣ ቅዱስ እግዚአብሔር ነብረላ ካብ ውድቀትን ካብ ጥፍኣትን ክትድሕና ካብ ጸልማት ክተውፃ ቅዱስ እግዚአብሔር ንጽልይ ኣለና ኢድካ ይዘርጋሕ ቅዱስ እግዚአብሔር ኦ ጎይታ ሰራዊት ኢድካ ይዘርጋሕ ኢድካ ብምሕረት ይዘርጋሕ መንፈስካ ብምሕረት ይውረድ ኦ ጎይታ ሰራዊት ናይ ስጋ ስራሕ ዘበለ ብኢድካ ጌርካ ጽረጉ መንፈስካ ጌርካ ጽረጉ ቅዱስ እግዚአብሔር ኦ ጎይታ ሰራዊት ጸልማት ይቀንጠጥ ዓመፃ ይተሃረም ምኽሪ አጋንንት ዘበለ ሁሉ ይፍረስ መንፈስካ ብምልአት ይሕለፍ ቅዱስ እግዚአብሔር ኦ ጎይታ ሰራዊት ንመራሕቲ ስኻ ክትቆጻጸሮም መንፈስካን ኃይልኻን ኣብ ልዕሊኦም ክኸውን እቲ ናትካ ሓሳብ ኣብ ህይወቶም ክፍጸም ኦ ጎይታ ሰራዊት ናይ ነገሥታት ልቢ ኣብ ኢድካ እዩ ናብ ዝደለኻ ተዘንብሎ ኦ ጎይታ ሰራዊት እስኻ ተቆጻጸሮ ኦ ቅዱስ እግዚአብሔር እስኻ ሓዞ እግዚአብሔር አምላኽ ካብ ጸልማት ናብ ጸልማት ከይትኸይድ እዛ ሃገር እዚኣ ቅዱስ እግዚአብሔር ሞራላዊ ግብረ ገባው ዝኾነ ውድቀታት ኣሎ ቅዱስ እግዚአብሔር ናብ ዝኸፈአ ኸይንኸይድ ናብ ዝኸፈአ ኸይንወርድ ቅዱስ እግዚአብሔር አምላኽ ናብ ዕንወትን ናብ ጥፍኣትን ናብ ሰብኣዊ ኪሳራታት ከይንዓሉ ቅዱስ እግዚአብሔር ኢድካ ጣልቃ ትእቶ ናትካ ኢድ ጣልቃ ትእቶ ቅዱስ እግዚአብሔር ንውልድ ወለዶ ቅዱስ እግዚአብሔር ዘጥፍእ ክፉ ሓሳብ ዘበለ ካብ ላዕሊ ዝምንጩ እግዚአብሔር እስኻ ኢድካ ይእቶ ቅዱስ እግዚአብሔር ንሕና ዓቕሚ የብልናን ዓቕምና ንስኻ ኢኻ ናባኻ ንጽዋዕ ኣለና ቅዱስ እግዚአብሔር ሓያል አምላኽ ዘለዓለማዊ አምላኽ ጻድቕ አምላኽ ብጽድቅን ብምሕረትን ኣብዛ ምድሪ እዚኣ ክትግለጽ ንጽልይ ኣለና ምሕረትካ እግዚአብሔር ኣብዛ ምድሪ እዚኣ ይፍሰስ ኦ ጎይታ ሰራዊት ብምሕረትካ ራእየና ብምሕረትካ ተመልከተና ቅዱስ እግዚአብሔር ለትዝራእኻዮ ጸልማት ለትስተመልከትካዮ ጸልማት ብርሃንካ ቀሊዕኻ ኣፍርሶ ኦ ጎይታ ሰራዊት ኢድካ ይዘርጋሕ ንዛ ሃገር እዚኣ ቅዱስ እግዚአብሔር ሃገር አሜሪካ ንዓኻ ሓሊፍና ንህብ ኣለና ንመራሕታ ንዓኻ ሓሊፍና ንህብ ኣለና ንሴኔት ንዓኻ ሓሊፍና ንህብ ኣለና ንሃውስ ንዓኻ ሓሊፍና ንህብ ኣለና እግዚአብሔር አምላኽ ሌጅስሌቲቭ ንዓኻ ሓሊፍና ንህብ ኣለና እግዚአብሔር አምላኽ ንሱፕሪም ኮርት ንዓኻ ሓሊፍና ንህብ ኣለና ኦ እግዚአብሔር አምላኽ እስኻ ተቆጻጸሩ እስኻ ሓዞ ቅዱስ እግዚአብሔር ናይ ነገሥታት ንጉስ ንስኻ ኢኻ ናይ ጎይቶት ጎይታ ንስኻ ኢኻ ኦ ጎይታ ሰራዊት ዝመስለካ አምላኽ የለን ብጀካኻ አምላኽ የለን ቅዱስ እግዚአብሔር ብጀካኻ ሓያል የለን ብጀካኻ ዘለዓለማዊ የለን ብጀካኻ ንኹሉ ዝቆጻጸር የለን እግዚአብሔር አምላኽ በኃይልኻን በኽብርኻን በስልጣንካን በሞገስካን ኩሉ ተቆጻጸሮ ኩሉ ሓዞ ቅዱስ እግዚአብሔር ኩሉ ብኢድካ ይውደቅ ቅዱስ እግዚአብሔር ኦ ጎይታ ሰራዊት ዘለዓለማውን ሓያልን ዝኾንካ ጻድቕ አምላኽ
نعها عرفنا نهبال لنا وقويتا السراويت بتسقاهان بغبرغان نمدر أمريكان هزبان حلو بخورو الدغاب يسوس كريستوس آمين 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 هاللويا كبرنا أملاخ يخون أموداتان نصلي صلوت بزعبا فوسي كخوني بزز خون زلو فيرا ناقدد يخيد الله يبلون الله زعبا زي كوفيد 19 بزعبو እግዚአብሔር موداتاخ قبرلو كنصلينا مزمور داويت 9:1 كنبب يمو حصير صلوت مسصلخو بمزمور بمسكانان እግዚአብሔር አምላኽና كنمسكنوينا مزمور داويت 9:1 ኣብ ጸግዕት ልዑል ዝሓድር ኣብ ጽላልቲ ኩሉ ዝኽእል ይነብር ንእግዚአብሔር ጸግዐይን ዕርደይን ዝውከሎ ኣምላኸይን እዩ እብለለኹ ካብ መጻወድያ ሃዳናይ ካብ ዘጽፍእ ፌራ ኸናግፈካ እሞ ብግልግልኡ ኸጎልብበካ ኣብ ትሕቲ ኣኽናፉኻ መጸግዒ ክትረክብ ኢኻ ሓቁ ዋልታን ጸግዕን እዩ ካብ ስምባድ ለይቲ ካብቲ ብመዓልቲ ዝውርወር ፍላጻ ካብቲ ብጸልማት ዝኸይድ ፌራ ብቐትሪ ዘባድም ሕማም ኣይክትፈርህን ኢኻ ኣብ ጥቓኻ ሽሕ ኣብ የማንካውን እልፊ ክወድቅዮም ኣባኻ ግና ኣይክበጽሕን እዩ ብዒንትኻ ጥራይ ክትጥምቶ ረሲኣን ዝረኽብዎ መስጻውን ክትርኢ ኢኻ ጐይታይ ንስኻ መዕቆብየ ኢኻ ኢልካ ኢኻ እሞ ንልዑልሲ መጸጊዒኻ ስለ ዝገበርካዮ እከይ ዘበለ ኣይክረኽበካን ስቓይ እውን ኣብ ድንኳንካ ኣይክቐርብን እዩ ኣብ ኩሉ መገድኻ ክሕልውኻ ንመላእኽቲ ክእዝዘልካ እሞ እግርኻ ብእምኒ ከይትዕንቀፍሲ ኣብ ልዕሊ ኣእዳዎም ክጾሩኻዮም ኣብ ልዕሊ ኣንበሳን ተመንን ክትከይድ ሽደን ኣንበሳን ገበልን ክትረግጽ ኢኻ ኣጥቢቑ ስለ ዘፍቀረኒ ኸናግፎ ንስመይ ስለ ዝፈለጦ ኸልዑሎ ክጽውዓኒ ኣነ እውን ክመልሰሉ ብጸበባ ምስኡ ክኸውን ከናግፎን ከኽብሮን ነዊሕ ዕድመ ኸጽግቦ ምድሓነይ እውን ከርእየ ይብል ቃል እግዚኣብሔር ኣምላኽ ጐይታ ሕጂ ድማ ናብ ዓለም ወሪዱ ዘሎ ፌራ ተላባዒ ሕማም ሽም ተዋሂብዎ ዘሎ ኮቪድ 19 እግዚአብሔር ኣብ ምድሪ ወሪዱ ንምድሪ አጨኒቕዋ ንኹሉ አንበርኪኽዎ ንሪኦ ኣለና እግዚአብሔር ካባኻ ግና ይሕይልን እዩ ጎይታ ነዚ ሕማም ዝኽጸርጎ ካብዛ ምድሪ እዚኣ ክትኣልዮ እግዚአብሔር ኣምላኽና በዛ ሰዓት እዚኣ ንጽልለና ነዚ ሕማም ዝውን መወዳእታ ግበረሉ ዓጋት መንፈስ ይምጻእ ይዕገቶ بسم يسوع كريستوس بذا ساعات زيا نزام مدرزيا زخدنا حمام كوفيد 19 بسم يسوع كريستوس يتصرق نبلالنا بسم يسوع كريستوس يرحى بسم يسوع كريستوس كابزا بلانيت زيا اغزيابير يوجد سم كايغنا حيو لعنو كل العل زبل السم كل زمبرك خلو اذا حمام زون نسم يسوع كريستوس يمبركخ بيسوع كريستوس سم كابزا مدرزي يتصرق بزا مشت زيا بزي حمام زز تلخفو زساقيو زلو اب بيتهم زلو اب هوسبيتال زلو እግዚአብሔር ጎይታ ሰራዊት اب اي سي يو زلو اب اف موت زقربو زچنقو زلو تنفاس زحصرم بزا ساعات زيا بيسوع كريستوس سم تفوس ايدكا تحالفهم بسم يسوع اب بيت زلو خفوسو اب هوسبيتال زلو خفوسو اب صعرموت زلو خفوسو بسم يسوع كريستوس فوس خاختلخ نصللنا እግዚአብሔር حج زبلو زلو وري قلبت انه كبيد زخونه اب زخرمتي انه برتع زخونه حمام كخون ينابلو اذاننا يسمعون الله እግዚአብሔር نعوم اين سمعنا عخان سمع لعلو كل سلطان زلك املاخيخا
نز حيل الله وتباهيلو زل عال زل حمام كتصرقو تخيليخا حيلو سبر إنه حقوق سبر كم تنليوي زبل كايو تسألاتخا تمليسهم انت خيمتو خاسي نسألاتخا حقوم سبرهم تباهيل تصحيف اللمو حقوق يسبر إز حمام زي حيلو يسبر إز حمام زي حيل حوزت فاكاك زيابهير حيل إز حمام زونات فايو بسمي يسوس يطفى زيابهير أملاقها سلع بيت سلطانكا سلعتها كونك أبات أرو يقزوها صحفيو إذا سلع إذا دماغ زيابهير يقزا كايو إذا حمام زي إزازا كايو أززوك التزارب بشمي يسوس نزارب علنا رحا كابزا مدرزيات تزارك COVID-19 in the name of Jesus نقامة كلنا بسم يسوع كريستوس حيل هاي السبر إذا حزب زي الناقف تملك عملك تفتر حزبي كابز حمام زي الناقف حزبي كقلقلن حدقو صحفكم زلو بزا ساعة زي كورونا فيروس نزي حزب زي كتحدقو بيسوع كريستوس سم بحيل أملاخ نزي كالونا حدقو نأملاخو خملخ حدقو نأملاخو قزا حدقو بسم يسوع كريستوس زيابير أملاخنا إزبخا بخا سلة تعقبة زيابير كويتا سراوي دجنو سلة زخونكا نزحمام زدما سلة زوقع كايو سلطان سلة زخلا كايو سلطانو سلة زوسد كايو حيلو سلة صبر كايو زيابير كبر خلونا آخان بكالونا كبر خلونا آخان بكالونا زيابير إزبخا سارفايفري إزبخا خدحنيو إزبخا خوصيو كتوصويخا إنه እግዚአብሔር ጎይታ ሰራዊት ከምናይ እራብ አበሪኽ ቦታ ከተመላልሶይኻ بسم ኢየሱስ ክርስቶስ ዝክኸውን እግዚአብሔር ንእውጃለን ህዝብኻ ሓራክ ኸውን እዛ ምድር እዚኣ ሓራክ ክትከውን እዛ ምድር እዚኣ ምድር ሰላም ክትከውን ምድር ኤርትራ ምድር ሰላም ክትከውን ምድር ኤርትራ ምድር ወንጌል ክትከውን ምድር ኤርትራ ምድር ፍትሒ ክትከውን ምድር ኤርትራ ጸልማታ ክትንቀልቅዩ ክቅንጣጭዩ ምድር ኤርትራ ናይ በረኸት ዘመን ይመጸላሎ ብርሃን ይመጸላሎ ንእውጃለና ዘመን ብርሃን ንእውጃለና ዘመን ሰላም ንእውጃለና ዘመን فقري نوجالنا زمن متخاب نوجالنا زمن فتحي نوجالنا هاي إثيوبيا نوجالنا سلام مفنلاين مقرراتن على تاونسن تسيروا يو هاي إثيوبيا زيابهر نخبرك لنا كبر كلنا خان بكا مسكانا كلنا خان بكا زصلنا يوص على سمعك انه እግዚአብሔር ምን ትዝብኻ كم حيال جغنا تلعيلካ ስለዘለኻ ነትዝገጽ መናኽት ገጽመሉ ውግና ክትዋጋ ተለዓይልካ ስለዘለኻ እግዚአብሔር كبر كلنا خان በካለና ተመስገን እግዚአብሔር كبر كلنا ስምካ ይኹን ንባርኾለና ንስምካ سخا بين خعبه أملاخنا እግዚአብሔር ዘይተሕፍር أملاخ እትንጸሎተይ ዘይነዓቐ ጸጉኻ ዘይርሓቐለይ እግዚአብሔር ይባረኽ ተባሂል ተጻሒፍሎሞ እግዚአብሔር ንባርከካ ኣለና አንታ ጸሎትና ሰማዕካ أملاخ ተመስገን ዘይተሕፍረና ኣይሓፈርናን ኣብ ዘመናት ኣይሓፈርናን ሪኢና ካይና ኣይተሕፍረኒኻ እግዚአብሔር ናይ ኪዳን ኣምላኽ ኢኻ ስለዚህ ይሕፈርካና ሎሙን ኣይተሕፍረናን ንኣምኒና ኩሉ ክብሪ ድማ ንኣኻ ንበካሎና እግዚአብሔር ኩሉ ክብሪ ንስኻ ውሰዶ ለሰማዕካና ተመስገን ብሽም ኢየሱስ ኣሜን ሃሌሉያ ንዝምር ኢና Thank you Jesus
يودغنا عديقنا يفلت عديقنا يفلت تعيمنا يوينا قالوا يلوت يسوس يودغنا تعيمنا يوينا قالوا يلوت يسوس يودغنا أبيوتنا كم زيت قاقرينا كان أي تقاقر أي تقاقري خان أي تقاقر أي تقاقري خان أب حزبنا كم زيت قاقرينا كان أي تقاقر أي تقاقري خان أي تقاقر أي تقاقري خان أما دبكا كم زيت قاقرينا كان أي تقاقر أي تقاقري خان أي تقاقر أي تقاقري خان أبصرحكا كم زيت قاقرينا كان أي تقاقر أي تقاقري خان أي تقاقر أي تقاقري خان أما دبكا كم زيت قاقرينا كان أي تقاقر أي تقاقري خان أي تقاقر أي تقاقري خان أبصرحكا كم زيت قاقرينا كان أي تقاقر أي تقاقري خان أي تقاقر أي تقاقري خان أما دبكا كم زيت قاقرينا كان أي تقاقر أي تقاقري خان أي تقاقر أي تقاقري خان أوديغنا يفلت أوديغنا يفلت تعيمنا يوينا قالوا يلوت يسوس يودغنا حديقنا يفلت حديقنا يفلت تعيمنا يوينا قالوا يلوت يسوس يودغنا رسيعنا يفلت رسيعنا يفلت تعيمنا يوينا قالوا يلوت يسوس يحادقنا يسوس يحادقنا أبيوتنا كم زيت قاقرينا كان أي تقاقر أي تقاقري خان أي تقاقر أي تقاقري خان أبزمنا كم زيت قاقرينا كان أي تقاقر أي تقاقري خان أي تقاقر أي تقاقري خان أبصرحكا كم زيت قاقرينا كان أي تقاقر أي تقاقري خان أي تقاقر أي تقاقري خان أب حزبخا كم زيت قاقرينا كان أي تقاقر أي تقاقري خان أي تقاقر أي تقاقري خان
كبرنا أملاخ يخون كبرنا قويتا እግዚአብሔር ይባርክኩም ሰዓትና ስለዛ አኸለ አብዝደው ከነበልና እቲ ናይ ጸሎት መንፈስ ግን አብዝ ዝውዳ አይኮነን አብዝ ዘለናዮ አቤትናውን እንተኾነ እግዚአብሔር ክሳዕዘው ጻና እናጸለና ኢና ንሰግሮ ስለዚህ ኩላህናም ናይ ጸሎት መንፈስ ኮይና ጸሎትና ክንቀጽልና እግዚአብሔር ይባርክኩም እግዚአብሔር ገጹ ይምለሰልኩም ሰላሙ ድማ ይሃብኩም እግዚአብሔር ምእታውኩምን ሙጻኩምን ምድቃስኩምን ምትንሳኩምን ይሐሉ እግዚአብሔር አብትኽድዎ ዘበለ ሁሉ ምሳኹም ይኹን ሞጎስ እግዚአብሔር አብገጽኩም ይኹን እግዚአብሔር ይባርክኩም ስም አቦን ወድን መንፈስ ቅዱስን ዝበረኸ ዝብል ዕልየኹም እንብረለኹ ተባረኹ